تربت ءِ دمگ دشتی بازار ءَ یک پٹرول ءِ دکان ءَ آس لگتگ، دکان سرجم ءَ ستکگ۔ پٹرول ءِ دکان ءِ آس ءِ سبب ءَ دگہ یک پنچر والا دکانے ءَ ہم آس لگتگ ءُ ستکگ۔ دوئیں دکان ستکگ ءُ پر بوتگ انت۔ پٹرول ءِ دکان ءِ دیما دو موٹر سائیکل ہم ستکگ ءُ پر بوتگ انت۔ اے بابت ءَ پنچر والا ءُ پٹرول والا دکاندار ءَ وش نیوز ءَ گوں گوشت کہ یک مردمے ءِ سنگریٹے ءِ کشگ ءِ سبب ءَ آس لگتگ۔ منی دکان سر، ما دیگا تو تیل ءَ، منی مردم یاتکا من تیل بدے۔ گراکیا، گراک من تیل دیگا، سنگتی او منی ہمے نندوکا ڈنا، او چہ سگریٹ دستا بھی کے توکا۔ او سگریٹ ہمے پور لگا، ہم چڑے سر تیلے کا، ہم گیلنے کا، او گیلن آس ہوا۔ اجا منا 1,50,000 بوتا نقصان۔ او غریبی حالت مردمی ہوں ما، او گورنمنٹ منا مدد ہیلپی بکا۔ پٹرول ہم بن داتا، پٹرول ہم بن داتا، دگرانی ٹائر بھی میں کرے ایر بوتگاں، ٹائر بھی مردنی ستکگاں، نوں ما ایشاں چون پورا کناں؟ انتظامی ڈائریکٹ کدی اتکا، ڈائریکٹ کہ بیات کہ وہ بچے بونی نکو۔ چیف آفیسر عبید اللہ ءِ پرمان ءِ پدا میونسپل کارپوریشن تربت ءِ فائر بریگیڈ ءِ گاڑی ءَ آس توستگ ءُ دگہ دکان رکیتگاں۔ اے بابت ءَ فائر بریگیڈ ءِ ارشد بلوچ ءَ گوشت۔ منی لیویز ہیڈ کوارٹر منا فون کو، 5 منٹ ما دات کو۔ ادا سر موٹر سائیکل آں، مرد دکان ایں ءُ پٹرول آں۔ گڈسرا دکانداراں لوٹ کت کہ ما گریب ءُ نیزگاریں مردمیں، مئے روزگار ہمیش بوتگ، بلے آسا سوتکگ ءُ پر کتگ انت۔ دمگ ءِ عوامی جہگیر، ڈپٹی کمشنر ءُ صوبائی سرکار مئے مالی مدد ءُ تاوان ءَ بکن انت تاکہ ما وتی روزگار ءَ پدا بندات کت بکنیں۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔